ميرواهه گورچاڻي مان واقعا آگاهه ڪنداسين. ميرواهه گورچاڻي ويجهو نوجوان واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو آهي. ڳوٺ مير غلام علي ٽالپر واسي 35 ورهين جو نوجوان ول ڌرمو واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو آهي. نوجوان جو لاش گهر پهچڻ تي سندس گهر ڀاتين ۾ ڪهرام مچي ويو. خبر اوهان سان ميرواهه گورچاڻي مان شيئر ڪيون پيا. ميرواهه گورچاڻي ويجهو نوجوان واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو آهي. ڳوٺ مير غلام علي ٽالپر واسي 35 ورهين جو نوجوان واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو آهي. نوجوان جو لاش گهر پهچڻ تي سندس گهرڀاتين ۾ ڪهرام مچي ويو. ميرواهه گورچاڻي مان هي خبر اوهان سان شيئر ڪيون پيا. ميرواهه گورچاڻي ويجهو نوجوان واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو آهي. ڳوٺ مير غلام علي ٽالپر واسي 35 ورهين جو نوجوان واٽر ڪورس ۾ ٻڏي فوت ٿي ويو آهي. نوجوان جو لاش گهر پهچڻ تي سندس گهرڀاتين ۾ ڪهرام مچي ويو.